رلا کھڑدے پئے ہیں، مشین ساݙی جام بالکل چلسی۔ اے ساری پتیلے لائن شا لڳی کھڑی، 50 پتیلا پئی ہے۔ دیگاں لڳیاں کھڑے، ماشاءاللہ، لائن شا لڳی کھڑے، دھوتیاں سے، تیار کیتیاں سے۔ کیا بات ہے، ماشاءاللہ۔ اڄ نا کھڑدے پئے ہیں، اڄ پتیلے سارے انشاءاللہ تیار تھئے پئن، ریڈی کیتے پئے ہیں۔ ساݙیاں شادیاں نی توں بعد گڑدھال ہے، گڑدھال۔ چل بھئی، گجریلا ہݨ کھڑدے پئے ہیں، کڈھ ایندا۔ صاف کرنا ہے کو، ہݨ اسے تیار کرنا، ݙینہاں ایندا گجریلا بݨاوݨا ہے۔ اے ساݙے ویور تقریباً 50 پتیلا لائن لا رکھی سی۔ شانی حال ہے، توں ڄلسیں نا شانی؟ چل۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہݨ اساں گاجراں پیندے پئے ہیں وچ، ایندے تک کہ ہݨ ٻلیسوں سویرے واسطے۔ یا اللہ خیر۔ ہݨ اساں جو 1.5 مݨ گاجر ہے، ٻلیسوں۔ کتنا ٹائم لڳسی ایکوں؟ اے تقریباً گھنٹہ لڳسی۔ گھنٹہ، او، واؤ، اچھا۔ ابال کے کھلی تے کڈھ ݙیسوں سویرے انشاءاللہ۔ ٹھیک۔ کیا حوالے ہن، ہاں؟ خوشبو آ، خوشبو۔ برانڈ ہے توں بھائی۔ ہائے ہائے، دیگ بھری ڳئی ہے۔ اساں تیار تھی ڳئے، گجریلے کوں لہیندے پئے ہیں، ہݨ منجی تے پترا ݙیسوں، بس اے ہݨ تقریباً تیار ہے، تاکہ جوس موس کڈھسوں ایندا۔ چل بھئی تیار، لاہوں دیگ کوں ݙیکھوں۔ آہا۔ چل۔ مݨ کوئی پتہ نہیں لڳدا مݨ وچ ہے یا کون گھتی کھڑی وچ۔